كل ذي ناب وحكست أو معله أو من السباع الدقاق كمدة فأكله حرام إلا عنا وحرام بير النبي عليه الصلاة والسلام. هذا حديث رأى عوصة غالما يكوى كلبا نهى رسول الله بإلهاية نبي وحور رأي مركب وحا حديث للرأي وحا لسكد أي الليري رأي دا أما تحريم بين نغان كرتا أما وحا نغان كرتا تنزيه ولا في عيها بين نغان كرتا لكن ولا في عيها لسكد أي إنا نهاين إنه يقول يا نشيق إن يمد حرامين هيا وها حرم هيا وها وها عدينا يا حديث كان أبو هريرة وكورنا يا إمام مسلم أو كل ذي ناب من السباع فأكله حرام نبي غير عليه الصلاة والسلام. هذا أمر كولا ريال سباع أصقع أو معدل أو دقاقة أو أغارته مركع علماء تعريفين أيين هذا أنصوق أن إمامنا الشافعي رضي الله تعالى عنه مركو تلمامه يوحو يري ما يعدو على الحيوان ويتقوى بالنابه وحاويه ما يعدو على الحيوان ووي حيوان كلا ويرره حيوان كنولها أرق اللوضة جيلة أغادة وحي ويرره وي ويتقوى بالنابه وحي حوق كل يهي وحي كد ليه أما الله قبقى ين أيتهاي معي أيتهاي وي يعني ما هينو كهردين أيوه ما هينو كبطو منا هايوه أودي سوى معيدة إنه كقنينة وي أساس وحكود له كاسا اللغة جيدا سباع الكتب اللغة ونسيداس يكون تعريفنا يعني الإمام النووي عليه رحمة الله مركو حديث في كشرحة صحيح المسلم وحير والمراد بذي الناب ما يتقوى به ويصطاد وحير وحا اللغة جيدا وحي معيدة كحوق له ومعيدي سا وحكود له وقارته وحكو waxa looga baqana oo duugaaga ku yahay in ay micida tahay way astaado markaana ugaarta buur in inta in la agnihayuhu ku soo rarahaya ma yaftarisu min alhayawani wa yaakuluhu qahran wa qasra wa qasra wuxuu leeyahay waa wixii yaani ugaarto yaftaris yastad wixii ugaarta weeye oo hadana wuxuu yiri marka xayawaanadku ugaaranaya wana cunahaya مناها مركو بختي كدي منو عنا هاي الرات سنة هاي قهرا وقصرا أسيد دلنا هاي السجع يا دلا يوم عيدي سوى ديك سنة هاي بير ولا ليال برواج عن نقانا وربها عن نقانا الصومالي كديرو مي هاي واحد معيلة أو دقاقة أو معيدة كو قارته مي هاي مسماها وجوابك كجوابك كره قفك الناقير وكجوابك كروي durwaagu waa dugaag micib u leeyahay wuu ku ugaarta arigu cuna loodu cuna geelu cuna ugaarto dhanbu cuna dadku cuna indhahaygan ku arkay aanu qof cunay oo lafihiisi aan ururinay oo nin weyn ah wali waa laba nin ah oo lafahoodi aan ururinay ana arkay qofna igama waramahayo een waxaan arkay ninkii nin dhaawac ah la keenay oo laga fujiyo madaxu jajaban yahay oo cunay cabaadkiisa la soo raacay laga fujiyo laga soo gaaray oo la soo qaado halkan lagu daweeyay baan anagu arkan la iga waramayn marka dad iyo duunyo iyo dugaag ugaar kulli wuu cunaa waxaas oo dhan iska dhaaf dugaagga libaaxa ugu khatarsan soomaa wuu dilaa dhurwaagu libaaxaas wuu dilaa libaaxu waa asagaa dili oo geela iyo markuu dilo uu yimaadaa wuu isu qayshadaa dhurwaagu wuu isku bahaystaa wuu ka kacsadaa marka raqda hadduu libaaxu samri waayo dhacda inuu ku aag wareegana laftirkiisa inta gaararayaan bay dilaan oo dadkii arkayo goobjoog u ahaa ay ka waramayaan waa libaaxa ugu khatarsanaa dugaaggo la yiraahdo malikul qaaba durka waxa boqorka ka waa asaga hadday dadku magaalooyinka boqorka ka yihiin waxaa la yiraahdo malikul qaaba baa la yiraahdo durka yaa boqorka yaa ugaar oo dhan iyo cidood oo dhan iyo durjoog oo dhan yaa haysta libaax wuu dilayaa durwaagu wuuna cunahayaa sidaa marka haddaan ilaahna waxa ku cadaanaysa xadiidku wuxuu sheegayaa dhurwaagu inuu ku cad yahay oo nas sariix ah oo laa yaqbalu ta'wiil wax ta'wiil aan aqbalayn inuu nas ka yahay oo sidaas uu dhurwaagu xaaraam qadcana ku yahay ayaa horta halkaa kaaga muuqanaysa waxaa jira marka nabiga calayhi salaatu wasalaam 23 sano ayuu nabigu wuxuu waday dacwada oo dadka uu gaarsiinahayay 13 maka uu joogay يا صدق يا طبعاً كسرنا ومدينة جو يا نبي عليه الصلاة والسلام صدق يا الله تنسنا واتجرنا سا ومدير مرك الله في ريا مهمة النبي كان أو ربي دينتي دتك إنه جارسيه
إلى قيام الساعة أنا كتاب كذا بينا هيا يشرع كذا بينا يلا سود جن دونا وسنجرين هذين مركز صورة قال هين قضية كستي وقع كستين آيات يحديث لو قاري له أو مدلا بين سامحين بالنبي ورسالة وذي ودعوة وذي أين سامحين هذيل يرى قضية كست آيات قوني هل وسود جي قضية كست حديث قار هل وش يا هذيل يرى هذانا وحب عرضها يكبضان لها القرآن ونقل لها انت أصو مجلدات يكتبه ونقل لها مع النبي الهي يسوع سوى شيء جوامع الكلم وحل إلى هذا جوامع الكلم كلمة يربو شيء حقنا بضان ومركة قال كتب قلال قارها بجملة لقى قادرها هذا مركة النبي عليه الصلاة والسلام جوامع الكلم الهي سيئبه وحا كمده إنه صندهين يحرم الأسد يحرم يعني إنه صن من مد يحرم النمر يحرم الفهد يحرم الضبع إنه صن من مد وصن مارت أدل استاجد محورنا هيا كل ذي ناب من السباع يحرم أكله بس فأكله حرام وأنا أنا ومرك فير إنه مركو النبي جواع الكلم كاستعماله هذا نوح من الله هاي من يريد الله به خيرا يفقهه في الدين قفك إلهي وخير لدانه دين تأيو فهم سيا يعني جوامع الكلم ك هل كان يعني الناس كا عم الجملة ذا كوبان بقلال حقن وكوه الزيرو أيو أحكام تأيه كلاس وبحا هيا والقاس إلهي وحولي هيا فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون وعلوه كالبضي يا مركا سيدا النبي قوي رقفك إلهي خير الله دونا الدين كفهمه أيو إلهي وحولي هيا دين كسكو فهمكم أيه دينه دادك أقوان تقول أقدم بأي أويدي أيو مركا إلهي إلهي هيا طبعا كنت سيسا مركا آياتك أحاديث لما أنتوا وجوامع الكلم وياه عد الناس كفهم لهاي باللوبة هاي هاي وعم فيرنا يا مركا كل ذي ناب من السباع فأكله حرام ما سوق لهاي حتى ويسكع بي هاي وهم علم إذا أنا كو أغارته وحرام حديثك سوكم عدا ووكو عدي هاي درواغنا وسيد آية داوي سيد آية داوي درواغو وحا كما أنت راعينا نا وحال لو شيغيا الضبع من اخبث الحيوانات لانه ياكل الجيفه او ياكل الجيف